میں علی بادشاہ دی ولایت پڑھنے لگا طبیعت ہے پڑھا اور تو نے دسا ولایت شروع کتھے ہوندی ہے دسیے نا مولود کے کانوں میں اذان ملا کہنے سے ماں نے دودھ نہ دلی پڑھ کے پلایا
ایمان اس گل دا ہے میں میرے کول 100 100 دا فان ہوندا نا قران شریف نال میں منتظر نو تول چھڑا جڑا بڑا فکرا آکھیا سن پر تواڈے بھی حوصلے دی قران دی قسم ہے بس بس آئی سن کے قصیدہ پی گئے جویں تسا پانی پیندا ہے دوویں ہاتھ بلند کر کے نعرہ دیوانا صاحب ایتھے کھلو کے نہ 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 تسی آکھے ایک پیر نے مومن مریا ہے مولوی صاحب تلقین پہ پڑھ دے کعبہ قبر نے ویکھے مولوی صاحب تلقین پہ پڑھے قبر قبر مولوی صاحب دے پاسے دیکھ کے جڑی گل کی تھی سناوا سنٹھاو حلالیو بہت بڑیا صدرا پڑھ لگا آزانوں کی گونج نشاں میں کیوں ہے در کرتے ہو گھر میں مجھے گے نام نہیں تلقین میں کیوں پڑھتے ہو ڈبل کر کے نہ نہ جنج لے کے او میں صدقے اس برات صدقہ مولا حسن حسین دا صدقہ ذیشان بھٹی صاحب نماتمی عطا فرمائے بھٹی صاحب تواڈی دعا دی مستجابی واسطے شعر پڑھنا گا ایتھے کھلو جاؤ آیا زہرا دے بوئے جنج لے بندے زوار صاحب انج کیتا نا تواڈے پھرا دا ہاں ڈکسی فخر بھائی جس دی ماں نے دودھ نہ ہری پڑھ کے پلایا آیا زہرا دے بوئے جنج لے